بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشەڤانە هێژا السلام علیکم و رحمة الله وبرکاته. حەلەقا مەنی دەرباس بوو مە بەحسا فەضلا ڕۆژیە دکرد و ئەم سەر وێنا پچکی سەکینین برای مە مەلای ڕەشاد خودێ جێ ڕازی بێ. سيدا ام تخوازن دفي حلقة مني هاند ام سر شروط وجوب الصيام شروط وجوب صيام رمضان. دەستپێکا وێنای یەکێ جێ دەبێژن الإسلام. بله. تکارم بدخوێ بکەن خودێ شتە. بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله. شرطي گو روجيه واجب دك سيدا. بله. شروط وجوب. شرطي گو روجيه واجب دك شش حبن. یا پیشی تگو الاسلام. بله. گەرەک ئەو ئینسانێک گو ڕۆژی بگرێ گەرەک مسلمان بێ پێشی باوەریاوی هەبێ خودی باوەری بێ بخدا سبحانه وتعالى و بە قورآنا خدا و بە رسول خدا صلى الله عليه وسلم. جبر گو خدا سبحانه وتعالى بإن الذين آمنوا وعملوا الصالحات. گەرەک ئیمان بەری عمل صالح ئیمان هەبێ یانشی قبول نابڕۆژ یا جبر گو ڕۆژی طاعت و عیبادەتە. گەرەک مسلمان بە حتا گو قبول. ئێ کافر جێ قبول نابێ سەیدا. نا ئێ کافر جێ قبول نابێ. گەرەک بە مسلمان دوورا. معناوی ژبوو سەیدا گەڤە ئێ کافر دبێ مسلمان قضا ناکە. نا قضا ناکە. وێ وەختێ نەموطالب بوو. نەموطالب. تێدا ئاد دوا جێ دەژن البلوغ. بەلێ. معناه بلوغی چی؟ بلوغ ئەم ژێر بێ سنرێ بار، یعنی کاری جاراژ بار و ژێر پێ. بلوغ بۆ، بگێ حدێ بلوغ. حدێ بلوغ. يعني حتى حديث پیغمبر صلى الله عليه وسلم دبي سينه، راناجم بار، يعني ند بن تكليفه دنه، وفي يك عن جوانا عن ثلاثة. عن ثلاث، يك جوانا أو، زاروكي بچوك حطاني بالغ. يحتلم، حتى جو بالغ بب، حتى بقي، سن الاحتلام، سن بلوغ جي وبيبي جا دكبي بن بار، ده أمجد بحد التكليف. سيدا، بدنا مكرن، جبوه تماشافانا جنبيجن. بله. حد التكليف، صلاة چندان مثلا. بله. مكرن. حقت، يعني حد التكليف هنكي نابينا بلد وبلد فرق فرق به. به. نابينا بلد وبلد فرق. يعني أدبيد نابينا چاردا، پازدا ده، وقتی گو بلد معتدل بی، يعني نورمال به جلو بینا. یا احتلام. يعني احتلام به. بل کی جا ساله گو احتلام پیر چه به، به دوی وقتی ده، بله. حد وینایه. هذا اشتغل شيء سيدا العقل. بله. لازم بعقل بيجي. أب، يعني از بيجم شرطي السياجة. جرك بعقل به حتى جوجي بي قبول كرن. عين بي حديثة جمجو رفع القلم عن ثلاث. يجوانا وعن المجنون حتى يفيق. أو حتى يبرأ. يعني حتى جو ساغلم به، حتى جو هشي بي سريوي، حتى جو ساغ به. طيري وي خدا سبحانه وتعالى عبادة جيب خاصة. معناته إيه دين وانا تكليف سروات نسيت. تكليف سروانات نيجي. آجرا سيدة الصحة. بله. صحة فيا يعني لازم، جسدي ننخوش عذر لي وقت بيجي. بله، بله. جرك، ساغلم به. بي نخوشي به. يعني از بيجم مثلا ابن خوشي سكري ابي بوانار، يعني ابي قلب، عملي شي كرنا، جرك نجوانا به. جرك انا في سكري تشالي سيد. بله. يعني لازم روجي بينج وجبا بكون. هر وجبا خط تختار جوار قوتي. بله. يعني سكري ابي ضغط ابي المهم بله. بشكي. بله. دورد، عذر جوار هي. او عذر جوانار هي حتى آية قرآن مطلق فيها يعني. إذا كان منكم مريضا. أو وان عذر. كان منكم مريضا او مريض او نخوشي يعني. دور كارب بفتر بس يدور قضاء بسيدا. بله. بله. هجر نخوشيا وینا مزمن به، یعنی دائمی به، دائمی به. و کفارت خوب ده. هجر نخوشیا چند روزه بس بیشم جحری کتیه، نخوشی کی عادی، نخوشی کی چند روزه بشوبه، نه دائمی یعنی. نه دائمی و قضا بکی. یعنی ابیده به کفارت خوب ده. بله. آد سیدا آ پنجه الاقامه. الاقامه مقصد به نه مسافر به. د بلد خوده به. جی خود، باجار جی خوده. خود. لباجار خوده. اگر مسافر به خدا سبحانه وتعالى عين آية تقول سيدا، و فمن كان منكم مريضا أو على سفرين. أو على سفرين. ينفع معني عندك أخوة أيام أخرى. بله. معني أخوة أو يقول سفري تجي كاره، بفطرة. لكن أستخازم دفر تجي بيجم، سيدارا. أنا هنك دبي سفر، يو أم طياري درن، أم ساعات كيد مينن، طيارة خوش بوي، جو خوش بوي، أفرخ ساكة. جم خداي، يعني خدا سبحانه وتعالى دايما تكاره. لكن بيزي بروجي بم تشيتره. وأن تصوموا خير لكم. أقدر بروجي بتشيتره. قبل تعدلوني وكار قبل روجي تعدلوني خدوام وكار بك. روجي خدوام بك، برا دوام بك. وبفطر جي برا فطر. رخصات جير هي يعني. رخصات. Ev mana iqamê seyda. Belê. Seyda a dawî el-xulû min el-heyd we nifas. Belê. Yani ev xas pîrika yani. Ev xas Ne heyda ne nifasa de. Ha yani neketibe heydê xwe mehê her her meh de ne nifas jî ne got piştî wîladetê be ew jî 60 rojin carna çi rojin carna 60 rojin gerek ne diva her dua de be wextê got va de be rojî jê nayê xwestin. Dema tu pîrek di heydê de ya nifasê de rojî jî bikire rojaya qebûl nabe. Na rojaya qebûl. Ne mêja jî qebûl nabe. Na ne mêja ne rojaya. Seyda vir de wê qada li mêjê rojî her da bike ya na. Qada li mêjê nake. Li mêjê nake. Na ewaya çima heroye yani zehmetî jê re. Ama a salî careke wê qada rojê wê bike ama qada li mêjê pîreka heyda û nîfasa de qada li mêja nake wê qada roja xwe çend roja fitiriyê wê wa roja qada bike. Xwedê ji te razî be. Belê. Xwe me dixwest em va em ji xwişkê xwe jî bidin kirin. Belê. Em gelkê şükra te dikin Xwedê ji te razî be. Ser çav Xwedê ji Em şükra we jî dikin gelê xwişk û birayê hêja. Wesselamu aleykum we rahmetullahi we berekatuh.